ڇڏ ۽ ڏس، وارث هن در تي بيٺو آ، اڃا ڪونه ويو آ ڇا هن ڳوٺ مان وڃ تون. يوسف وقت نه وڃاء، جلدي ڪر. وقت نه وڃايان، خير ته آهي؟ بابا ڪمدار کي الائي ڪير ڌڪ هڻيو آهي ۽ سردار جو تو ۾ شڪ آهي. مون ۾؟ ها، ۽ پوليس به اچڻ واري آ، جلدي ڪر. غلط بياني نه ڪر شاهد. ٺيڪ آ، تون جاچ ڪر مان نڪري ٿي اچان. ڇا ٿيو آنٽي؟ فضا اغوا ٿي وئي آ. ڇا؟ سهڻي، مان ڪيسان روح رهاڻ ڪندس. سائڻ، سهڻي سڀ ڪجهه سمجهي ٿي. ڇو جو سهڻي چوندي آهي سچ. آ پوء ڪير مڃي يا نه مڃي. سهڻي سچ ڀلي چوي پر روح رهاڻ نه چوي. سائڻ، تون هاڻ ته ڳالهايو پئي. تو وري ڪجهه ڪيو آهي ڇا؟ هن ڪمدار سان ڪو وڙهي ويو آ. تون ته نه وڙهيو آهين نه؟ نه نه مان ڪونه وڙهيو آهيانس. پوء تون کٽڪو ڇو ٿو ڪرين؟ چري، هو دشمني ۾ سڀ ڪجهه ڪري سگهن ٿا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.